آج کا ہمارا موضوع، آج کا ہمارا عنوان، کبھی نیکی کو حقیر نہ سمجھیں۔ جو نیکی کریں وہ رب کی ذات پر، اللہ کی ذات پر بھروسہ رکھیں۔ فرمایا کسی کے ساتھ نیکی کرتے ہو تو پھر اس کے ساتھ احسان جتلاؤ، اللہ کا شکر ادا کر کے تجھے اللہ نے نیکی کی توفیق عطا فرمائی ہے۔ فرمایا کتنا ہی وہ خوش قسمت انسان ہے، وہ خوش قسمت بندہ ہے جس کی راتیں بھی نیکیوں میں گزرتی ہیں، جس کے دن بھی نیکیوں میں گزرتے ہیں۔ وہ اپنے رب کا لمحہ لمحہ شکر ادا کرے۔ مالک تیرا شکر ہے، میرے مالک تو نے میرے اوپر فضل کیا، میں اچھے کام کر رہا ہوں، اچھوں کے پاس بیٹھتا ہوں، نماز پڑھتا ہوں، قرآن پڑھتا ہوں، اپنے نبی کی باتیں سنتا ہوں اور اپنے نبی کے بتائے ہوئے طریقوں کے مطابق میں اپنی زندگی گزار رہا ہوں۔ مالک تیرا شکر ہے۔ فرمایا نیکی کو کبھی حقیر نہ سمجھنا، یہ نہ دیکھنا کہ چھوٹی سی نیکی چلو میں چھوڑ دیتا ہوں، نہ۔ فرمایا چھوٹی سی چھوٹی نیکی بھی اس نیت سے کر جا، ہو سکتا ہے کہ وہی نیکی رب کی بارگاہ میں قبول ہو جائے، تیرا بیڑا پار ہو جائے۔ تو اللہ پاک نے ارشاد فرمایا کنتم خیر امہ، اس امت کا معیار، اس امت کو اللہ نے جو شانیں عطا فرمائی ہیں، جو عزتیں، جو پروٹوکول، آخر وہ کیا وجہ ہے جس وجہ سے اللہ نے اس امت کو یہ شان عطا فرمائی ہے؟ فرمایا کہ تم تمام امتوں میں سے بہترین امت ہو۔ سبحان اللہ، کہیے نا سبحان اللہ۔ اور یارو سانے تو چاہ چڑھ جانا چاہیے، رب فرما رہے ہیں کہ تسی سارے تو چنگی امت ہو۔ فرمایا کتنی امتیں گزری ہیں لیکن تم ساری امتوں میں سے بہترین امت ہو۔ یار گل سمجھن والی ہے، یہ شانہ لبیاں نے آمنہ دے لال دے صدقے ہیں، یہ ساڑیاں موجاں لگیاں نے سرکار دے صدقے ہیں۔ رب فرما رہا کنتم خیر امہ، کہ تم سب سے بہترین امت ہو۔ مالک کس وجہ سے اتنی یہ شان عطا فرمائی ہے؟ فرمایا اس امت کی یہ شان ہے، اس امت کا یہ وقار ہے، تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ یہ امت نو اللہ نے فرمایا اسی شان تا کیتی ہے کہ بندے خود بھی چنگے کم کرتے ہیں تو لوگوں بھی آکھدے چنگے کم کریا کرو۔ فرمایا خود بھی پیڑے کماں تو بچتے ہیں تو لوگوں بھی آکھدے نے نا میرے ویر زندگی دا کوئی بھروسہ نہیں، یہ کدوں تار ٹوٹ جانی ہے، یہ کدوں یہ زندگی جڑی سانس دی ڈور چلتی پئی ہے، یہ سانسا دی مالا چلتی پئی، پتہ نہیں کدوں رک جانی ہے۔ میرے ویر پیڑے کماں تو بچ جا۔ اللہ نے اس وجہ تو شان عطا کی تھی، فرمایا کہ یہ امت چنگے کام خود بھی کر دیے تو لوگوں بھی آکھ دی چنگے کام۔ اس وجہ تو اللہ نے اس امت نے شان عطا فرمائی کہ نیکی دے کام خود بھی کر دیے تو لوگوں بھی کروا دیے، نالے خود بھی برے کاماں تو بچ دی تو لوگوں بھی بچا دیے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں اج اسی یہی سننا ہے کیڑیاں کیڑیاں نیکیاں نے۔ کچھ نیکیاں ایسیاں ہوندیاں نے کہ انسان نو ظاہری طور تے وہ فیل نہیں ہوتا، محسوس نہیں ہوتا کہ وہ ایڈی وڈی نیکی کر جاتا ہے۔ کس طرح؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ اپنے مسکراہٹ دے نال نال، فرمایا کہ صدقہ دیندہ رہندا ہے، یہ صدقہ کتنی وڈی نیکی ہے۔ فرمایا کہ یہ صدقہ ہر چیز دے نالوں وزنی ہے، صدقہ ہر چیز دے نالوں وزنی ہے۔ حضور نے ارشاد فرمایا صدقہ بری موت سے بچاتا ہے، صدقہ بری موت سے بچاتا ہے، صدقہ برائی کے 70 دروازے بند کر دیتا ہے۔ فرمایا کہ صدقہ جو ہے نا، اس کی برکت سے جب تو نکلے گا اپنے گھر سے صدقہ دے کر نکلے گا، اللہ تیرے سفر میں آسانیاں پیدا کر دے گا۔ فرمایا کہ صدقہ تجھے آفتوں سے بچا لے گا، بیماریوں سے بچا لے گا، پریشانیوں سے بچا لے گا۔ یعنی یہ صدقہ کتنی بڑی نیکی ہے۔ اور دوسرا، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت ابو ذر رضی اللہ عنہ روایت فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ ایک جب مسلمان آپس میں مسکرا کر ملتے ہیں، فرمایا یہ مسکرانا بھی صدقہ ہے۔ سبحان اللہ، دیکھیے زندگی گزارنے کا معیار اسلام نے بتا دیا۔ فرمایا ٹھیک ہے تجھے ٹینشن ہے، مہنگائی ہے، بیماری ہے، پریشانی ہے، ذرا ایک لمحے کے لیے جتنا اس کے اوپر اپنے سر کے اوپر یہ بوجھ تو لا دے گا اتنا ہی تجھے فرمایا کہ اور زیادہ پریشانی کا سامنا کرنا پڑے۔ فرمایا ہنس کے زندگی گزار۔ جب تو اپنے کسی بھی
मुसलमान भाई से मिल तो मुस्कुरा के मिल, उसका पुरतपाक तरीके से इस्तकबाल कर, उसको वेलकम कर। फरमाया खंदा पेशानी के साथ पेश आ, उसके सीने लग जा, गले लगा ले, इस्लाम में पहल कर। हजूर इरशाद फरमाते जो मुस्कुराएगा अपने भाई को देखकर, फरमाया अल्लाह इस मुस्कुराने पर भी उसको सदके का सवाब अता फरमाएगा। कुर्बान जाएं। तो इमामुल अंबिया के गुलामों, हज़रत इमाम गज़ाली रहमतुल्लाह अलैह आप बहुत ही प्यारा ये फरमान सुनाते हैं। हज़रत मूसा कलीमुल्लाह अला नबी जिना अलैहिस्सलातु वस्सलाम, अल्लाह की ज़ात के साथ हम कलाम होते हैं। अल्लाह तबारक व तआला ने फरमाया प्यारे मूसा मेरे लिए कुछ किया है, प्यारे मूसा मेरे वास्ते कुछ कीता ही। अर्ज की मालिक तेरी इबादत करता हूँ, मालिक नमाज पढ़ता हूँ, तेरा जिक्र करता हूँ, मालिक लोगों को अच्छी बातें बताता हूँ, नेकी की दावत पेश करता हूँ, सदका तो खैरात मालिक सारी नेकियां करता हूँ। रब फरमाता है प्यारे मूसा वो तो तेरी ड्यूटी लगाई है, वो तो तुम्हारी ड्यूटी है, तुमने ये काम करना, मेरे लिए क्या किया है, मेरे वास्ते की चाहिए बता। तो हज़रत मूसा कलीमुल्लाह कहते मालिक फिर तू ही बता दे, मालिक क्या इशारा है, क्या हुक्म है। तो अल्लाह पाक ने फरमाया बता मेरे लिए किसी मेरे बंदे से प्यार किया था, मेरी मखलूक से कभी किसी बंदे से प्यार किया, किसी मारे भाला के? ये तो अल्लाह के नबी हैं, ये तो हर बंदे का ख्याल रखते हैं, लेकिन बात असल में हमें समझानी थी कि आपस में मोहब्बत और प्यार से जिंदगी गुजारो। फरमाया प्यारे मूसा बता मेरी वजह से किसी मेरे बंदे से प्यार किया, अगर दुश्मनी रखी है तो क्या मेरे दुश्मनों के साथ दुश्मनी रखी है? फरमाया तेरा मेयार हमारे लिए होना चाहिए प्यारे मूसा, अगर किसी से प्यार कर तो इसलिए प्यार कर कि ये रब से प्यार करता है। फरमाया अगर तू किसी के साथ दुश्मनी करता है इसलिए दुश्मनी कर कि ये रब का दुश्मन है, ये दीन का दुश्मन है, नबी का दुश्मन है, इस वजह से फरमाया उसके साथ ये मेयार रखा है। अल्लाह अकबर। तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम के गुलामों, अगला फरमान हजूर का बड़ा ही मोहब्बत भरा ये पैगाम है, तिरमिज़ी शरीफ के अंदर ये हजूर का फरमान मौजूद है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया अपने भाई के सामने मुस्कुराया करो, मुस्कुरा कर मिला करो, मोहब्बतें बांटो, और फरमाया कि भलाई का हुक्म देते रहा करो, अच्छाई फैलाते रहा करो, नेकी की बातें बताते रहा करो। और दूसरा फरमाया अगर कोई बंदा राह भूल जाए तो उन्हें राह भी दस छड़िया करो। जैसे हमें को मिल जाता है ना भाई ये रास्ता किस तरफ को जाता है, तो बजाय हम उसका मजाक उड़ाने के कि तेनू नहीं देखता ना, इस्लाम कहता है कि उसको रास्ता दिखा दे, अल्लाह तुझे सवाब अता फरमाएगा। हजूर इरशाद फरमा रहे किसी बूटे भटके हुए को, भूले हुए को रास्ता दिखा दे, अल्लाह तुझे इस पर भी अजर और सवाब अता फरमाएगा। हजूर इरशाद फरमाते जिसने रास्ते में से रोड़ा भी उठा दिया, एक पत्थर की कंकर पड़ी हुई है, रोड़ा पड़ा हुआ है, उसने इस नीयत के साथ उठा दिया कि किसी मेरे मुसलमान भाई को तकलीफ ना पहुंचे, इसलिए वो रोड़ा उठा दिया। हजूर इरशाद फरमाते अल्लाह इस पर भी नेकी अता फरमाता है। फिर हजूर अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमाते हैं अगर तू किसी को पानी भरकर भी पिलाएगा अल्लाह इस पर भी तुझे अजर अता फरमाएगा। फरमाया कि पानी भी पिला, अल्लाह तुझे इस पर भी नेकियां अता फरमाएगा। यानी हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया ये सारी चीजें अपने भाई के सामने मुस्कुराना, अच्छी बातें बताना, रास्ता दिखाना, और रास्ते में से पत्थर रोड़ा वगैरह उठाना और किसी को पानी पिला देना, हजूर फरमाते ये सारी चीजें तेरे लिए सदका बन जाती हैं। सदका कहते हैं इंसान चला भी जाए वो नेकी हमेशा जारी रहती, सदका जारिया बन जाता है। मिसाल के तौर पर मेरे भाइयों, किसी ने पानी का नलका लगवा दिया, अब लोग उससे पानी पीते रहेंगे। ये इंसान अगरचे दुनिया एक दिन छोड़ जाना है, ये इंसान दुनिया से चला गया। फरमाया कि जब तक लोग उस नलके से पानी पीते रहेंगे उसके नामाए अमाल में नेकियां दर्ज होती रहेंगी। किसी ने एक पौधा लगा दिया, एक बूटा लगा दिया, फिर उसको दरख्त बनाया, उसका ख्याल रखा। फरमाया कि उस दरख्त के साए के नीचे चाहे कोई जानवर आकर रुक जाएगा, कोई इंसान आकर बैठ जाएगा। फरमाया कि जब तक लोग उस दरख्त से फायदा उठाते रहेंगे अल्लाह करीम उस बंदे के लिए फरमाया नेकियों का सिलसिला जारी फरमा देता है। फरमाया ये नेकियों का सिलसिला चलता रहता है, अल्लाह करीम इस पर उसको अजर और सवाब अता फरमाता रहता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम के गुलामों, अगली बात, हम नमाज जनाजा पढ़ने जाते हैं। देखिए ये भी कितनी बड़ी नेकी है।
اس پر بھی اللہ کتنا اجر اور کتنا ثواب عطا ہو. لیکن گل کرنی تھوڑی جی کوڑی گل لیکن سچ ہے. نماز جنازہ لوگ پڑھنے کے لیے جاتے ہیں, کتنوں کو نماز جنازہ آتا ہے؟ غصہ نہ کرنا, بات اصل ہے. کیا ہوتا ہے, ہر بندہ آگے بڑھتا ہے, چہرہ بھی کھانا ہے کہ مینوں ویکھ لیا میں آ گیا. اور بھائی تجھے آتا بھی ہے نماز جنازہ؟ کتنی تکبیریں ہیں نماز جنازہ کی, نیت کیا ہے, پڑھنا کیا ہے؟ یعنی منہ دکھائی کی رسم بڑھ چکی ہے. نماز جنازہ آتا نہیں, کتنا بد نصیب ہے وہ بیٹا. بات کو سمجھنا, قبرستان میں چلا گیا لیکن ماں کا جنازہ نہ پڑھے. چلا تو گیا لیکن اپنے باپ کا جنازہ نہ پڑھے, تو خود بتائیں لوگ انہیں چنگا سمجھیں گے؟ لوگ کہیں گے یار کتنا بد نصیب ہے, اپنی ماں کا جنازہ ہی نہیں پڑھ سکا. چلا بھی گیا لیکن جنازہ نہیں پڑھ سکا, باپ کا جنازہ نہیں پڑھ سکا. بتائیں لوگ اس کو اچھا سمجھیں گے؟ نہیں. لوگ کہیں گے کہ کیسا بیٹا جس کے باپ کا جنازہ ہی نہیں پڑھا, ماں کا جنازہ ہی نہیں پڑھا. بات اصل یہ ہے کہ انہوں آندہ ہی نہیں سی, آتا ہی نہیں تھا نماز جنازہ. مطلب سمجھانے کے لیے یہ بات کہی ہے کہ نماز جنازہ ہمیں یاد ہونا چاہیے. اتنا اوکھا نہیں سوکھا ہے. حضور علیہ السلام نے ارشاد فرمایا, جو بندہ نماز جنازہ پڑھتا ہے, نماز جنازہ پڑھنے پر اللہ اسے ایک قرات یعنی احد پہاڑ جتنی نیکیاں عطا فرما دیتا ہے. اتنا فرمایا کہ اس کے نامہ اعمال میں ثواب لکھ دیا جاتا ہے. جو حاجی گئے ہیں جنہوں نے وہ دیکھا ہوگا احد کا پہاڑ کتنا بڑا وہ پہاڑ ہے, لیکن حضور ارشاد فرماتے ہیں جو اپنے مسلمان بھائی کے نماز جنازہ میں شرکت کرتا ہے, اللہ کریم اسے احد پہاڑ کے برابر اجر اور ثواب عطا فرماتا ہے. حضور ارشاد فرماتے ہیں جو بندہ نماز جنازہ پڑھنے کے بعد پج نہیں آتا, نماز جنازہ پڑھنے کے بعد قبرستان جاتا ہے, فرمایا کہ اس کی تدفین میں شامل ہوتا ہے, اپنے اس پیارے کو فرمایا کہ دفن کر کے پھر اپنے گھر کی طرف واپس لوٹتا ہے, اللہ اسے 2 احد پہاڑ کے برابر ثواب عطا فرما دیتا ہے. ایک احد پہاڑ کی نیکیاں نماز جنازہ کی مل گئی, ایک احد پہاڑ کے برابر نیکیاں فرمایا جو اپنے بھائی کو دفن کر کے پھر گھر کی طرف لوٹتا ہے. یعنی یہ کتنی بڑی نیکی ہے. نبی پاک علیہ السلام کے غلاموں حضور سیدی اعلیٰ حضرت فاضل بریلوی رحمۃ اللہ علیہ, جن کا اسی مہینے میں عرس مقدسہ ہے, ان کی بارگاہ میں سوال پوچھا گیا. وہ سوال کیا تھا؟ پوچھا حضرت بتائیے صغیرہ گناہ کون سا ہوتا ہے اور کبیرہ گناہ کون سا ہوتا ہے؟ سیانے بندے سمجھ آئیں گے. صغیرہ ہوتا ہے جو چھوٹا گناہ ہوتا ہے, کبیرہ ہوتا ہے جو بڑا گناہ ہوتا ہے. تو آپ کی بارگاہ میں یہ سوال عرض کیا گیا, حضرت بتائیے صغیرہ گناہ کیا ہے, کبیرہ گناہ کیا ہے؟ تو حضور سیدی اعلیٰ حضرت نے ارشاد فرمایا کہ دیکھو گناہ ہوتا ہے اللہ کی نافرمانی کرنا, گناہ ہوتا ہے اللہ کی نافرمانی کرنا, ایسا کام کرنا جس سے اللہ کی ذات ناراض ہو جائے. فرمایا جو منافق ہوتا ہے وہ گناہ کو ہلکا لیتا ہے, وہ سمجھتے نہیں گناہ ہے. فرمایا کہ وہ اتنا دلدل میں پھنس جاتا ہے, وہ گناہ کو گناہ ہی نہیں سمجھتا, گناہ کرتا کہتا کوئی بات نہیں ہلکا ہے بعد میں توبہ کر لیں گے. فرمایا نہیں, منافق گناہ کو ہلکا لیتا ہے, لیکن مومن جو ہوتا ہے وہ ہر حال میں اپنے رب سے ڈرتا ہے, بچتا ہے, چھوٹے سے گناہ سے بھی اپنے آپ کو وہ بچانے کی فرمایا کوشش کرتا ہے. اور سنیے اگلی بات آپ نے کتنی خوبصورت ارشاد فرمائی. آپ فرماتے ہیں سنو اگلی بات یہ ہے, فرمایا کہ جو بندہ اپنے مسلمان بھائی کا دل دکھاتا ہے یہ بھی گناہ ہے. اپنے بھائی کی دل آزاری کرنا, ایسی باتیں کر دینا کہ اس بیچارے کو اتنی تکلیف پہنچا دینا, فرماتے ہیں یہ بھی بہت بڑا گناہ ہے, لیکن لوگ اس کو گناہ سمجھتے نہیں. اور آپ نے فرمایا سنو دیکھو جس نے کسی مسلمان کو تکلیف دی وہ یہ نہ سمجھے کہ میں نے چھوٹا سا جرم کیا ہے. فرمایا جس نے کسی مسلمان کو تکلیف پہنچائی وہ یوں سمجھے کہ میں نے اپنے نبی کو تکلیف پہنچائی ہے. اللہ اللہ کرے آپ بات کو سمجھ آئیں. فرمایا کہ جس نے مسلمان کو تکلیف پہنچائی اس نے اپنے نبی کو تکلیف پہنچائی ہے, اور جس نے اپنے نبی کو تکلیف پہنچائی اس نے رب کو تکلیف پہنچائی. اللہ بہت بڑی بات میں نے آپ کے سامنے رکھ دی. یعنی دیکھیے ایک مسلمان کو ناراض کرنا, حضور بھی ناراض ہوتے ہیں, اللہ کی ذات بھی ناراض ہوتی ہے. فرمایا نا ایسا کبھی نہ کرنا. تو حضور علیہ السلام کے غلاموں یعنی ہمیں یہ بات سمجھائی گئی ہے آپس میں کبھی کسی کا دل نہ دکھانا.
اور نبی پاک علیہ الصلوۃ والسلام کا اگلا فرمان سنیے، مسند احمد ترمذی شریف کے اندر مشکات المصابیح کے اندر یہ حضور کا فرمان موجود ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، لوگو جدوں اللہ کریم نے زمین نو پیدا کیتا زمین نے کمبنا شروع کر دیتا۔ ہن بھی نہیں تسی سبحان اللہ آکھیا، پہلے میں ٹھلا ٹھلا بولیا تھوڑی ٹھلے ویکھ کے، ہن تے میں چلو اسے ترنم دے وچ آ کے چلو تھوڑا جہا آ کے گلاں محبت دے نال تے اسی طرح اسی تے آئیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، جدوں اللہ کریم نے زمین نو پیدا کیتا تے زمین نے کمبنا شروع کر دیتا۔ جدوں زمین نے کمبنا تھر تھر کرنا شروع کر دیتا، پھر اللہ کریم نے اس زمین دے اوتے پہاڑ نو فرمایا بطور میخا دے اللہ کریم نے حکم دیتا تو گڑ جا۔ فرمایا جدوں پہاڑ نو دے اوتے رکھ دیتا ہن زمین نے کمبنا روک دیتا ہے، ہن زمین فرمایا رک گئی ہے، زمین ساکن ہو گئی ہے۔ فرشتے اللہ کریم دی بارگاہ وچ عرض کردے نے مولا تو زمین نو بنایا، زمین کمبنا شروع ہو گئی اور دے اوتے تو پہاڑ نو حکم دیتا ہے، دے اوتے پہاڑ نو روک دیتا ہے۔ میرے مالک ہن زمین ساکن ہو گئی ہے، اے دے نالوں کوئی وزنی چیز ہو سکتی ہے؟ سونے ربا پہاڑ دے نالوں وزنی کوئی چیز ہو سکتی ہے؟ اللہ کریم نے ارشاد فرمایا میرے فرشتے ہو چپ کر جو ہجے گل چلتی پئی ہے۔ ہن اللہ کریم نے پہاڑ تو بعد اللہ کریم نے لوہے نو پیدا فرما چھڈیا، ہن اللہ کریم نے لوہے نو بنا چھڈیا، لوہے نے پہاڑ دے ٹکڑے کر چھڈے نے۔ پھر اللہ کریم دی بارگاہ وچ فرشتے عرض کردے نے مولا اس اگ دے نالوں بھی اس لوہے دے نالوں بھی کوئی وزنی چیز ہو سکتی ہے؟ اللہ کریم نے فرمایا ہاں اے دے نالوں بھی وزنی چیز ہو سکتی ہے۔ پھر اللہ کریم نے اگ نو پیدا کر چھڑیا، پھر اللہ کریم نے اگ نو پیدا کر چھڑیا، ہن اگ نے لوہے نو بھی پگھلا کے رکھ دیتا۔ فرشتے پھر اللہ کریم دی بارگاہ جج کردے نے مولا اس اگ دے نالوں بھی کوئی وزنی چیز ہو سکتی ہے؟ فرمایا ہاں۔ پھر اللہ کریم نے پانی نو پیدا کر چھڑیا۔ گل آخر تے بڑی مزیدار بننے والی، اللہ کریم نے پانی نو حکم دیتا، فرمایا لوگوں اے پانی دے وچ طاقت ہے وے اے اگ نو بجھا چھڑدا ہے۔ فرمایا پانی دے وچ اتنی پاور اتنی طاقت ہے۔ پھر فرشتے اللہ کریم دی بارگاہ وچ عرض کردے نے مولا اس پانی نے اگ نو ٹھنڈا کر دیتا ہے۔ مولا پانی دے نالوں بھی کوئی طاقتور چیز ہو سکتی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں پھر اللہ کریم نے فرمایا ہاں اس پانی دے نالوں بھی وزنی چیز ہے وے۔ اللہ کریم نے ہواواں شروع کر دتیاں۔ فرمایا لوگوں سنو اسی ہواواں نو بنایا ہے، اے ہواواں دے وچ بڑی پاور ہے، ہوا دے وچ بڑی طاقت ہے۔ جدوں اللہ کریم نے ہوا نو بنایا اونے پانی دا رخ بدل کے رکھ چھڑیا۔ فرشتے عرض کردے نے مولا اس پانی دے نالوں بھی کوئی طاقتور چیز ہو سکتی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ کریم نے پھر کی فرمایا ہاں فرشتے ہو انہاں ساری چیزاں دے نالوں فرمایا زمین دے نالوں طاقتور چیز ہے وے، پتھراں دے نالوں طاقتور چیز ہے وے، اگ دے نالوں بھی طاقتور چیز موجود ہے، پانی دے نالوں بھی طاقتور چیز موجود ہے وے، اگ دے نالوں بھی طاقتور چیز ہے۔ عرض کردے نے مولا انہاں ساری چیزاں تو طاقتور کیڑی چیز ہو سکتی ہے؟ گل نہ سنا اگر سینے ٹھنڈ پے گج کے اللہ پاک کی تسبیح بیان کری، اللہ پاک نے فرمایا اے فرشتے یہ ساری چیزاں پیچھے رہ گئی نے، جیڑا میرا بندہ مینو خوش کرنے واسطے میری رات مال خرچ کرتا ہے وہ بندہ سارا تو وزنی بن جاتا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، یا غوث اعظم۔ اتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں، اتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اللہ کو ساڈی کوئی ویلیو نہیں، یہ سانو اللہ نے شانہ عطا کیتیاں حضور دے صدقے دینا، نہیں تو سانو کون پوچھدا؟ یہ تو حضور دا صدقہ ہے، اللہ نے سانو اتنی عزت اتنی شانہ۔ اللہ کریم نے فرمایا جڑا میری راہ تے صدقہ دیندا ہے، میری راہ تے مال خرچ کردا ہے، گل مکی نہیں اجے، گل اس تو وڈی گل لگدی ہے۔ فرمایا جڑا میری راہ تے مال خرچ کرے سجے ہاتھ نہ دبے تے کھبے ہاتھ نو پتہ نہ چلے۔ اللہ کرے بات نو سمجھ جانی۔ فرمایا کہ
او لوکاں دی نظر تیری نیکی نہ ہو جاوے. سب تو طاقتور نیکی او وے فرمایا جڑی تو اللہ دی راہ تے مال خرچ کردا پر لوکاں نو پتا. اگر تو کسی نے دندا ہے تو ظاہر نہ کر کے میں تینوں دے رہا, اس رب دا شکر ادا کر کہ جن نے تینوں یہ ہاتھ عطا کیتے جڑے لوکاں وچ ونڈدے پئے نے. تو منگدا نہیں لوگاں دے کولوں, تو رب دے کولوں منگ, رب تینوں اتنا عطا کرے گا تو کائنات دے وچ ونڈے گا. سبحان اللہ. تو امام الانبیاء دے غلاموں حضرت عبداللہ ابن مبارک بڑی ڈاڈی آپ نے گل ارشاد فرمائی. حالانکہ ساڈے جڑے موڈیاں دے فرشتے بیٹھے نے نا انہاں کرامن کاتبین آکھیا جاندا ہے. کی آکھیا جاندا ہے؟ کرامن کاتبین. ایک سجے پاسے ایک کھبے پاسے. جڑا سجے پاسے وہ ساڈیاں نیکیاں لکھدا ہے, جڑا کھبے پاسے ساڈے گناہ لکھدا ہے. وہ اپنی قسمت تے ناز کری. اسی ہونے بیٹھے نیت کر لیے کہ اسی آ کام کرنا انشاءاللہ عصر دی نماز اسی انجی با جماعت ادا کرنی, تینوں اتنے بیٹھیاں ہی نیکی لب جانی. اللہ دا فضل ویکھنا, نیکی دا ارادہ کرے اسے ویلے فرشتہ تیری نیکی لکھ لینا ہے. اور میرے ویر تو گناہ دا ارادہ کرے فوراً گناہ لکھیا نہیں جاتا جنی دیر تک بندہ کرتا نہیں. تے اللہ دا کڈا فضل ہے, تو نیکی دی نیت کر فوراً فرشتہ وہ نیکی تیرے نامہ اعمال دے وچ درج کر دیندا ہے. تے حضرت عبداللہ ابن مبارک فرماندے نے لوگوں میں پتہ نیکیاں کیوں کردا بابیو دسو. فرمایا کہ میں ایسے نیکی کرتا ہوں کہ جو کرامن کاتبین ہیں ان کو بھی نہ پتہ چلے. اللہ کرے بات انہوں سمجھو کہ کیویں ہو سکتا کہ فرشتیاں نو پتہ نہ چلے. انہوں نے یہ مقصد نہیں سی کہ پتہ نہیں چلتا, سانو گل سمجھائی کہ ویرو نیکی جیڑی بھی کرنی ہے اللہ واسطے کرنی ہے. کسی دے نال کوئی بھلائی کرنی ہے نا تے اللہ واسطے کرنی ہے. اگلی گل حضرت امام زین العابدین اس شخصیت اس جنے دا نام ہے یہ حضرت امام حسین دے بیٹے نے جنہاں نو امام زین العابدین آکھیا جاندا ہے. بڑی وڈی میں گل انہاں دے دسن لگا کیویں لوگ نیکیاں کردے سن رات دے اندھیرے وچ, کیویں لوکاں دی خدمت کردے سن, کیویں رات دے اندھیرے وچ لوکاں دے گھراں دے وچ لوکو راشن پہنچاندے سن. امام زین العابدین دا انتقال ہو گیا جدوں نلان واسطے پھٹے دے اوتے لٹایا گیا نا, جڑا پھٹا ہے غسل واسطے بندے نو لٹا دیتا جاندا ہے. میرے ویر چند لمحے پہلوں بندہ خود نہا بھی رہا ہوندا ہے, اپنے کپڑے خود چینج کر رہا ہوندا ہے, چند گھڑیاں تو بعد اندروں چیز نکل جاندی ہے, انسان بے بس ہو کے پھٹے دے اوتے لیٹ جاندا ہے. کینچیاں دے نال کپڑے کٹ کے اتارے جاندے نے, جبڑا بند کر دیتا جاندا ہے, اکھاں نو بند کر دیتا جاندا ہے, گوٹھیاں نو بند دیتا جاندا ہے. سدا نہ سمجھ کے میں سدا دنیا تے رہنا ہے, یہ ویلا آنا ہی. امام زین العابدین نو جدوں پھٹے دے اوتے لٹایا گیا غسل دین واسطے, جدوں غسل دین واسطے لٹایا گیا دیکھا آپ دی کمر دے اوتے بوریاں چک چک کے راشن دیاں موٹے موٹے زخماں دے نشان بنے ہوئے, موٹے موٹے زخماں دے نشان بنے ہوئے نے. لوکاں نے امام زین العابدین دے بیٹے نے پوچھا اے امام زین العابدین دے بیٹے دسو تھوڑے والد صاحب کی کرتے رہے, بڑھاپے دے وچ بھی تسی انہاں کولوں کم لیندے رہے ہو, انہاں دی کمر تے موٹے موٹے زخماں دے نشان بن گئے نے. آپ دے بیٹے نے آکھیا گل اے میرے والد گرامی جدو دنیا سو جاندی سی میرے والد صاحب رات دے ویلے اٹھتے سن, جڑے مارے بندے ہوندے سن, جڑے غریب بندے ہوندے سن, خود اپنی کمر تے بوری چک کے وہ دے گھر چھڑ کے آندے سن, انج دیاں نیکیاں کردے سن. فرمایا اگلی گل سن لو, میں ایک دن پوچھیا ابا جی تھوڑی عمر بڑی ہوگی تسی بزرگ ہو گئے ہو, ابا جی جنہاں گھراں دے وچ تسی راشن پہنچاندے ہو انہاں گھراں دی لسٹ مینوں بھی دے چھڈو تاکہ میں خود راشن دے کے آیا کراں. فرمایا میرے پتر یہی تو میں تینوں گل سمجھانی, میں تینوں کیوں نہیں دس رہا, یہ میرا معاملہ ہے, میں کیویں برداشت کر سکتا ہے. ہو سکتا ہے دوسرا بندہ چنگا نہ سمجھے, انہیں اگے بھی دس چھڈیا کہ میں مارا بندہ. فرمایا کہ سن بیٹا میں جیڑیاں بھی نیکیاں کیتیاں نہیں اپنے رب واسطے کیتیاں نے. فرمایا اپنے رب نو راضی کرنے واسطے میں رات دے اندھیرے وچ نیکیاں کیتیاں نے, لوکاں دی خدمت کیتی ہے. علماء کرام فرماندے نے لوگوں ایک گل اسی نیکیاں دی سنتے پئے ہاں. ایک نوجوان شخص رات کا وقت ہے اپنے گھر سے باہر نکلا. اب جب گلی کے کونے پر, جس طرح ہم بھی گلی میں نکلتے ہیں, اگر ہمیں کوئی اخبار کا ٹکڑا نظر آئے ہم وہ اخبار کا ٹکڑا اٹھا لیں, کہیں نہ کہیں اللہ رسول کا نام لکھا ہوتا ہے وہ اٹھا لیں. اب اس شخص نے کیا کیا, ایک روڑا پڑا ہوا تھا گلی کے کونے پر, اس نے وہ روڑا اٹھایا اور ایک سائڈ پر رکھ دیا. اب موت تو ایک دن سب کو آنی ہے. اب رات کے اندھیرے میں اس نے یہ نیکی کی, اور دیکھنا یہ نیکی کہاں تک بندے کو لے کر جاتی ہے. اب رات کے اندھیرے میں اس نے وہ روڑا اٹھایا,
सिवाय रब के कोई उसको देख नहीं रहा था। तो प्यारे नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कि उस शख्स को क़यामत के दिन अल्लाह करीम ने अपनी कचहरी में खड़ा किया और सदा बादशाही मेरे रब दिए, एक कचहरियां असम्बलियां टट जानियां ने हजूर के नाल वफा करके जाइए कब्र सोनी बन जाएगी। अब उस शख्स को खड़ा किया, रब ने फरमाया ऐ मेरे बंदे बता, जो तूने गली में से एक रोड़ा उठाया था, बता वो रोड़ा तूने किस लिए उठाया था। लोग तो समझते हैं कि मारी जी गल, लेकिन गल बड़ी डाढ़ी है। बता मेरे बंदे वो रोड़ा क्यों उठाया था। वो बंदा अर्ज करता है मालिक रात का वक्त था, मैंने सोचा फजर के टाइम कोई सियाना बंदा गुजरेगा, किसी को ठेडा लग जाएगा, किसी को नुकसान पहुंचेगा। मालिक मैंने वो रोड़ा फकत तेरी रिजा के लिए, तेरी मखलूक से प्यार करते हुए कि किसी को नुकसान ना पहुंचे, मालिक इसलिए मैंने वो रोड़ा उठाया था। रब फरमाता है बंदे तूने मेरी मखलूक के साथ ये प्यार किया है, जा आज मैं खालिक होकर वो तूने एक रोड़ा उठाया था, उस रोड़ा उठाने की वजह से आज मैंने तुझे जन्नत अता फरमा दी है। और अगली बात सुनिए, हम कब्रस्तान में जाते हैं, हमें भी नजर आता है कुछ कब्रों के निशानात खत्म हो रहे होते हैं। हजूर की हदीस के अल्फाज हैं, एक शख्स होगा उसको कल क़यामत के दिन खड़ा किया जाएगा, उसकी बदियां ज्यादा होंगी लेकिन नेकियों का पलड़ा उसका हल्का होगा। रब फरमाएगा ऐ मेरे फरिश्तों ये मेरा बंदा है, इसने एक ऐसी नेकी की है जिसका इसको इल्म नहीं है। एक कपड़ा लाकर मेरे भाइयों नेकियों के पलड़े में रखा जाएगा, जब वो कपड़ा नेकियों के पलड़े में रखा जाएगा तो नेकियां ज्यादा हो जाएंगी। रब फरमाएगा है मेरे बंदे जहां मैंने तुझे बख्श दिया है, वो अर्ज करेगा मालिक ये पलड़े के अंदर क्या है। रब ने फरमाया मेरे बंदे एक दफा तू कब्रस्तान गया था, तूने देखा कि एक बच्चे की कब्र का निशान खत्म हो रहा है, तू मुट्ठा दो चुक के मिट्टी दिया पा छटियां सन मेरी रजा वास्ते कि इसका अजर मुझे मेरा रब अता करेगा। मैं नहीं जानता कि किसका बच्चा है, कौन है, इसका नाम क्या है, तूने मेरी रजा के लिए मिट्टी की दो मुट्ठे डाली थी। ऐ मेरे बंदे तेरी वो नेकी मुझे बड़ी अच्छी लगी कि मेरी रजा के लिए ये बंदा मिट्टी डाल रहा है। ऐ मेरे बंदे तूने वो मिट्टी डाली थी तो ये वो ही मिट्टी है। मैंने फरिश्तों से कहा इस मिट्टी को संभाल कर रखो, आज अपने बंदे को हम बताएंगे कि तूने मेरी मखलूक के साथ प्यार किया था, जहां वही जो तूने मिट्टी डाली थी आज हमने तेरी बख्शिश कर दी है। और एक बंदा गुजरा, उसने रास्ते में देखा, छोटी छोटी बातें मैं जल्दी जल्दी में अर्ज कर रहा हूँ, जिस तरह हम रोड पे जा रहे होते हैं, गली में गुजरते, कोई दरख्त होता है कांटे दर किक्कर का दरख्त है, कोई टहनी होती है जिस तरह कच्ची सड़क पर मरबे जाता है जिम्मेदार जो लोग हैं, देखा कि ये टहनी मैं गुजर रहा हूँ, मुझे ये टहनी लग रही है किसी मेरे और को भी मेरे भाई को तंग कर सकती है, उस टहनी को काट दे। अब ये कितनी बड़ी नेकी है, लोगों का ख्याल रखते हुए उस बंदे ने टहनी को काट दिया। रब ने फरमाया जा मेरे बंदे तूने मेरी मखलूक के साथ प्यार किया, वो जो तूने टहनी काटी थी आज मैंने तेरे गुनाहों को माफ कर दिया। मेरे भाइयों वो बड़ा करीम है, वो बड़ा मेहरबान है, अदल करे ता थर थर कंबन। मेरे बालिक हम उसकी बारगाह में अर्ज करते मालिक हमारी खताओं को माफ करे। वो मेरे भाइयों बख्शने पर आ जाए। एक गुनाहगार औरत ने कुत्ते को पानी पिलाया, वो प्यासा कुत्ता था, अल्लाह बख्शने पर आ जाए तो अल्लाह ने देखा कि इसने मेरी मखलूक से प्यार किया है, एक जानवर को ही पानी पिलाया है, अल्लाह ने उसके सारे गुनाहों को माफ कर दिया। रहमत दाद रिया इलाही हर दम वगदा तेरा, जे एक कतरा बख्शे मैनू कम बन जावे मेरा। तो मेरे भाइयों बात यहीं पे ख़त्म होती है, हमेशा नेकियां करते रहें, मोहब्बतें बांटते रहें, मुस्कुरा कर मिलें, इंशाअल्लाह अल्लाह की रहमतें होंगी। अल्लाह हमें हजूर अलैहिस्सलाम के बताए हुए तरीकों के मुताबिक और मोहब्बतें बांटते और नेकियां करते हुए ज़िंदगियां गुजारने की तौफीक